مختلف موضوعات تے وی گفتگو جیڑھی آندی ہے، او بندہ کر سڳدا ہے، لیکن تہاݙی چونکہ توجہ پوری سوری ہے تے میں ہوں حساب دے مطابق ڳالھ کریندا ٻیٹھاں۔ آپ مصلے تے چڑھ ڳئے تے اماں کیتی دعا۔ کہݨ لڳے، سئیاں، میں تے شکر دی پڑی رکھی کوئی نہیں، پتر میݙے مصلے تے چڑھ ڳئے، اے سلام پھیریسی، اس مصلہ چاوݨا ہے، پڑی لبھݨی کوئی نہیں، میݙا پتر نماز چھوڑ ݙیسی۔ تے نماز دے چھٹݨ دا ارمان جو لڳا تے اماں دلوں دعا کیتی، مولا، ہݨ میں تاں پردہ رکھی کھڑی ہم، میں تاں تیرا ناں آکھیا جو اللہ سئیں شکر ݙیسی، پڑی تاں میں آپ رکھدی ہم۔ اڄ مہربانی فرما، میں تاں نہیں رکھ سڳی شکر دی پڑی، اڄ انتظام توں آپ فرما۔ مصلہ چا تے ݙیکھے تاں تلے شکر دی نہر پئی وہندی۔ حیران ہو ڳئے، پچھݨ لڳے، اماں، اڳے تاں نکی جئی پڑی پئی ہوندی ہئی تے شکر دی نہر پئی چلدی ہے۔ اماں آکھیا، پتر، اڳے شکر رکھدی ہئی تیری ماں، اڄ رکھیے خود آپ خدا۔ ہک تاں اے آپ دی وجہ شکر گنج دی مشہور ہے۔ ݙوجھی اے کہ آپ ذکر الہی دے اندر مشغول ٻیٹھے ہن۔ جنگل دے اندر اللہ دا ولی اپݨے اللہ دے ذکر مشغول ٻیٹھا ہے۔ قافلہ تجارت دا سامان دا ٹپے نالوں، اٹھاں دے سامان لوگ لݙیندے ہن، تہانوں وی پتہ ہے، شکر دے بورے لݙی ویندے ہن۔ تے آپ پچھیا، انہاں آکھیا، اللہ دے بندے ہو، اے کیا گھدی ویندے؟ وپاریاں کول پچھا، انہاں آکھیا سئیں اساں، انہاں کوں پتہ بھئی شکر بابا صاحب کوں بڑی پسند ہے، جے انہاں آکھیا جے اساں ݙسیا جا نا بھئی شکر ہے، ہو سڳدے پیر ہوری آکھے نا ادھی بوری تے لاد رکھی ونڄو، یا کوئی 5، 10 سیر دے وچوں ݙتی ونڄو، ساݙی تے شکر کھٹ ویسی، انہاں ماریا کوڑ۔ اللہ دے ولی کوں ہک کوڑ ٻیا اللہ دے ولی کوں۔ کوڑ مارے، انہیں آکھیا لوݨ ہے سائیں۔ حضرت صاحب، لوݨ ہے، لوݨ چائی ویندے ہیں۔ آپ فرمایا، اچھا، جے لوݨ ہے تے ول لوݨ ہوسی۔ جے منڈی وچ ونڄ کے بوریاں کھولیں، ساریاں لوݨ دیاں بھریاں پیاں۔ لوݨ سستا، شکر مہانگی، ہݨ سر پٹن اپݨا کٹن۔ بھئی اساں کیا کیتا، کوڑ ماروسے۔ اللہ دے ولی دی زبان جیڑھا کجھ نکل ڳیا، او کجھ بݨ ڳیا۔ ہائی تے شکر، ہݨ لوݨ بݨیا پیا، ہݨ کیا کروں؟ ہݨ تاں ساکوں گھاٹا وی نال ہے، وچ سیاݨا بندہ آیا، اوں آکھیا، یار ڳالھ سݨو، معافی منگو چا تاں میݙا ایمان ہے کہ شکر کنوں لوݨ بݨ سڳدے تاں ول لوݨ کنوں والی شکر بݨ پوسی۔ شرط ہے کہ معافی منگو تاں۔ دوبارہ ول آ ڳئے حضرت صاحب دے کول، حضرت صاحب ساکوں معافی ݙیو چا، مہربانی کرو ساکوں معافی ݙیو چا۔ آپ فرمایا، میاں ڳالھ تاں ݙسو، ڳالھ کیا ہے؟ ہݨ ڳالھ کیویں ݙسن؟ شرم دے مارے انہاں آکھیا، سئیں مہربانی فرماؤ، غلطی تھی ڳئی ہے، اساں غلطی نال آکھ کھڑے۔